बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। बाज़े चे मर्दमान चे शागिर्दान बाज़ सवालिश करता कि अलामत जादू ची? आया मन از طرف استاد مرکز فیض الصالحین او اجهات اردو بیان کرتا کہ امام ته بلوچی یہ چند علائمانه به طور خلاصه برای شما بیان کنن. یہ علامتن چی؟ علامتن که گاه وقتی ایشا و تو دکتر پانگ رواگ وش بند مردم برو دکتر پانگ معالجه که وش بند گاه وقتی ایشا هیچ وش نبند باوجودی ایشی که شما دارو استفاده وکنید شما دکتر پانگ رید ایشان وش نبند برای شما را ضروری این که شما فکر یک عالم کرا یک زاهد کرا یک عامل کرا یک مزن استاد کرا برای وتی معالجه واسطه یہ مشکلات او دا بگوشید که آواجه گوڑا تشخیص تنکی ایشی جادوی باری یا ہنچائی مریضی دکتری یا ملائی آواجه اگر جادو بھی گوڑا واجه ہوات از روی دعا و قرآن و ایشان واجه دم و دوتی کنتے و وشبند انشاءاللہ. اولین چیز و علامت که کسی که جادو کنک بوتا همیشه ای سر درد کنته باوجود ایشی که رو ڈاکٹران پانگا دکتران پانگا رو سر درد همیشه هسته گاه وقتی ای سر درد ای پشت نیمگا درد کن سری گاه وقت دیمه نیمگا درد کن و گیشتر ای سر درد چه پشتاین تا اما گردن بالای حسن تا پشت نیمگا ای سر درد کن که مشما بلوچی توکا باری بگوشین کامپول و دومین علامت پورا جسم علامت درد کن پورا این جسم ای درد کن و سمکین علامت ایشی که کوپگان بری بری درد کنن پاکین جسم واشین فقط کوپگان درد کنن. چارمین علامت ایشیو که ای محسوس کم بدن باز گرم انتا احساس گرمی کن در بدنی واته. پنجمین علامت ایشیو که ای کلیان بری بری درد کنن رو چکپی کنای نیتی رو دکتران پاناگا ڈاکٹر پاناگا رو بله ایک کلیه درد نه عفونتی ها نه زخمی ها نه سنگی ها انچو مبتین دردی ها. و ششمیشین که تهوابان تها چین کسافتین چیز وابا گندی بری بری همه کسافتان گندی که آئی پچان سرا هستند و همچنان گاه وقتی شی چمان سوچند ته چمان آپیتو سوچند. و هفتمین علامت ایشیو که آئی دل دڑکن باز بیت آئی دل باز ٹپ ٹپا جن دلے. و اشتمین ایشیو که استرس باز داریت ترسیت هر جگه شماردمان ته مجلسان ننندیت ایدی ماد فقط تنهایی تها نندی حبر کرتنه که استرسی هستیم بازی. و نومین علامت ایشیو که آئی دل هیچ نلوٹید کارنی که انجام بدنت هر وعده که کارنی که انجام بدن دلی گورا نکشی بران نیکین کاران دوری اکنت آئی. و همچنان علامت ایشیو داهمین علامت ایشین که آکسی که جادو کنک بوتا درا وشن تا اخلاق و تو مردمان درا وشن ہمیں کہ لوگے تا یت اخلاق بدویت و تو اتی جنین چوکان جنگ کن ہمیشہ جنگ و دعوائن تا ہم دا دیگا آئی سرکوب کن مردمانا. و همچنان علامت ایشیو که همیشه خلوت نشین بو داومین علامتی که آئی فقط لوٹی تی که من تنهایی تها یا گوشه تها بنندن و بس و تو مردمان هیچ حبر مکنن. یازدومین علامت ایشیو که آئی پیشاب بند بید باز دیر دیر پیشاب کد
و دوازدمین علامت ایشی که باز پیشاب کرد، بار پیشاب کرد، ایشی هم از علامت جادوانه که پیشاب بند بیگ یا پیشاب باز یا یک. و همچنان علامت 13 ایشیو که گاه وقت بیچاره ایشی نفس ایشی تنگ کبید، هیچ نفسان واش درن کرتا نکن، نفس گیره کند ایشی. و علامت 13 ایشیو که درد سینه دارید، همیشه این سینه که پت که درد کند و دیگه جسمانی درد نکنند. 14مین علامت ایشیو که گاه وقتی ایشی محسوس کن که من چهره عوض بوده، تغییر بوده، ته چهره تا یک عوضیه چو بگنده چهره بدل بیده، بری سیاه بی، بری اسپیت بی، بری سهر بی، بری تو بگنده چو جولیده بیده، پراگنده بیده، تغییر چهره کهته. و همچنان ایشان سرا که جادو بوده. 14مین محسوس کنه که بی سکون بی چین به یک آی، همیشه بی سکون، هیچ آرام نگید. و 15مین علامت ایشین که شی همیشه هر کجا گوش نشینی کن سر پیسرتر هم گوشتو. و 15مین علامت ایشین که در جسم توکاوتی ایشی احساس کن که یکی من سوچین جنگین. ایشی باز ای علامات گنده که بی باز مردمان هستن چو بری نشتگن تو بگنده وشی که من یکی سوچین جنگینده چوشینده. و 16مین علامت میشیو که های گوشنک باز بید، های بوک بازی لگی تی، بار غذا وارد، بار نانی وارد، آب وارد نه. و 17مین ایشیو که محسوس کن که مورینکان ای بدن سر چهار کنند. و همچنان محسوس کنگه همراهی ود، گاه وقتی شی محسوس کن که یک همراهی من همیشه گون انتا. و گاه وقت بگنده ایشی محسوس کن که یک من پوچان چکید کشکن پوچانه. و همچنان علامت 20م ایشیو که گاه وقت بچاره ایشی ته کمود چیزان گاربند، ایشی کمود تا چیزی ایرکند ای ارودا گارب، الماری تا چیزی ایرکند گاربند چیزانی. و همچنان گاه وقت گندی که پوچان ته الماری در تگن چوندن گویا که یکی یهده کچیش کرده. و گاه وقتی و تی بدن سرا احساس کند که یکی چو جتایی هنچه چی رند جنگ رند ای بدن سرا احساس کند و تی بدن سرا گندیتشه. این علامت هم باز گنده گبی تمی جادو علان سرا کشان سرا جادو بوده بری مردمان یحتگند اما دیستگن آوان بدن سرا چو شلاخان رندن لطان رندن بلکشی که من احساس نکرده که مناجتایشی. و همچنان گاه وقتی همیشه بگنده ایشی گلو خراب بی گوٹی خراب انتا، ایشی هم از علامت جادو انتا گوٹی خراب بویاگه. و گاه وقت بگنده در واب تها محسوس کند یک که گوٹوی کنتی گوٹای گفتا گوٹوی کنتی شی احساس کند که من وابه تها یک که منا گوٹو کنت. و 25مین علامت ایشی که ای واب گندیت حیوانات واب گندیت همیشه چین خرابی واب گندی مارو لولو کو کجدمو چین چیزان باز وابا نگندیت. و 26مین علامت ایشیو که ایشی درد معده هستی همیشه بدونی که معده زخمی داشته بید چیزی درد معده هستی. و 27مین علامت ایشیو که سستی تنبلی همیشه وامی هیچ کار دلی نکن تیز درانه رو تم دنشته. 28مین علامتشیو که نفرت تکن چه مردمان گاه وقت از وقت هم نفرت تکن شوتی جانا نفرت تکن شوتی براتو بوارا نفرت تکن شوتی چوکان نفرت تکن ایشی. و 30مین علامتشیو که گاه وقت گنده ایشی پادان درد کنند بدنی واشی ساری واشی فقط پادانی درد کنه، گاه وقت یک پادی درد کنه، گاه وقت هر دو کم پادان درد کنه، گاه وقت
صبح پادانی درد کنن، گاه وقت شفا پادانی درد کنن، گاه وقت ته واب پادانی درد کنن، گاه وقت ته بیداری پادانی درد کنن. و همچنان یک علامت ایشیو که بعضی مردم زود جنوب بیان، ته واب جنوب بیان، ته بیداری جنوب بیان، هوش تحتگن جنوب بیان، هنچوشان بینمازی وطموات چپک چپک رچنده. ایشی هم یک علامت از علامت جادوان. هر زمان شما ای علامتان چارتید در وجود یکی علامتان یاهتند، اول ایشی ای علامتان بیچاره که آیا ای پاکی علامتان هستن یا کمین علامت هستن. گاه وقت ایشان بدون جادو هم گندگا بین، جادو نه انت انسان طبیعت گاه وقت درد جایت اگر دارو دوا وارتی وش بود وش انتا جادو نه انتا. اگر دارو دوا وارتی وش نبود برا بزانه که ایشین جادو یکی اشر جادو کرتا بروت یک مزین عالم پانگا عامل پانگا چیم واجه پانگا براو که آیره دمو دود کن تو ای جادوان در کند. السلام علیکم و رحمت الله و برکاته. یک خلاصه ترجمه از بیانات استاد مرکز فیض الصالحین که به بنده حقیر سفارش کرده اگر من ایشانا بیان کو برای شما، حتما ایشانا وشی سر گوش دارید.